30 ئوغۇل بايىمۇ دەپ ئۆتكەنتۇق. ئاشۇ 7-ئاينىڭ 5-دىكى كۆڭۈلسىز ۋەقەدىن كېيىن مەشرەپلىرىمىزمۇ بۇرۇنقى كۈلكە چاقچاقنىڭ ئورنىغا نەزىر چىراغ، قۇرئان تىلاۋەتلەر ناھايىتى بىر قايغۇلۇق ئۆتكۈزۈپ كەلگەنتۇق. بۈگۈنكى مەشرەپنىڭ نۆۋىتى دولقۇن ئەيساغا كەپتىكەن. بۈگۈنكى مەشرەپنى يىغىپ ئېيتقاندا، ناھايىتى ھېلىقى ئىچىمىزدىكى دەردلەرنى چىقىرىش ئۈچۈن بىراز كۆڭۈل ئېچىپ ئولتۇردۇق. بىز ئۇيغۇر خەلقىنىڭ ھاياتى مانا يىغا بىلەن كۈلكە، نەزىر بىلەن توي دېگەندەك مۇشۇنداق چەمبەرچاس بولۇپ كەتكەن. بۇ مەنزىرىنى بىزنىڭ ئاشۇ بىر تەقدىرىمىز ئاشۇنداق بىر ياراتقان. ئامال يوق، بىزمۇ چەت ئەلگە چىقتۇق، يىغلايدىكەنمىز، قاقشايدىكەنمىز. بىزگىمۇ يەنە ئاشۇ ۋەتەننى سېغىنىش، ۋەتەندىكى قەھرىمانلىرىغا ئېچىنىش، مۇشۇنداق قايغۇسى تېخىمۇ نەچچە ھەسسە چىرمايدىكەن. بۈگۈن ناھايىتى كۆڭۈل ئېچىپ ئولتۇردۇق. ھەممىمىزنىڭ مۇشۇ سورۇننى قىزىتىپ بەرگىنىمىز ئۈچۈن، ناھايىتى 30 ئوغۇلغا ۋاكالىتەن كۆپ رەھمەت ئېيتىمەن. مۇشۇ سورۇننى ھازىرلىغان دولقۇن ئەيساغىمۇ كۆپ رەھمەت ئېيتىمىز. سىرتتىن كەلگەن مېھمانلىرىمىزنى ناھايىتى ھاياجانلاندۇرۇپ، بۇ مەشرەپنى يالغۇز بۇ يەردىلا ئەمەس، ئوپچە، كوللېكتىپ بىر مەشرەپ قىلساق، مەسىلەن، گوللاندىيەدىكى، بېلگىيەدىكى دېگەندەك قېرىنداشلىرىمىز بىر يەرگە جەم بولۇپ، كوللېكتىپ بىر مەشرەپ ئۆتكۈزسەك دېگەن پىكىرنى گوللاندىيەدىن كەلگەن مېھمانلىرىمىز ئوتتۇرىغا قويدى. بۇ ھەممىمىزنىڭ كۆڭلىگە ناھايىتى ياخشى ياققانلىقى ئۈچۈن گېرمانىيەدىكى ياشلار ئىككى مەشرەپنىڭ ساھىبخانلىقىدا 2-ئاينىڭ 20-كۈنى بۇ داستىخاننى مۇشۇ گېرمانىيەدە سالىدىغان بولدى. ھەممىڭلارنىڭ يەنە كېلىشىنى، 2-ئاينىڭ 20-سى شۇ داستىخان يەنە مۇشۇ گېرمانىيەدە سېلىنىدۇ. گوللاندىيەدىكى ۋە باشقا يەردىكى بارلىق قېرىنداشلارنىڭ بۇ سورۇنغا قەدەم تەشرىپ قىلىشىنى چىن كۆڭلىمىزدىن قارشى ئالىمىز. ھەم باغرىمىزغا مەھكەم بېسىپ، ئاشۇ سېغىنغان ئۇيغۇرلىرىمىزنىڭ ئىچىنى ئاشۇ يورۇتىمىز. ئەسسالامۇئەلەيكۇم. ئىنىم پەرھات قالتىس ناخشىلارنى ئېيتىپ ئۆتتۈم. مەنمۇ ئىللىقنىڭ ئوغلى. ئۆزۈم ئىللىق ئەمەس، ئەمما ئىللىقنىڭ ئوغلى. چۈنكى ۋەتەندىن مەن چىقىپ كەتكىنى 61-يىلى، 2009-يىلى 48 يىل بولدى. 48 يىل بولدى. ھەر ھالدا ئاراڭلاردا ۋەتەندىن ئايرىلغانلىقىمغا ئەڭ ئۇزۇن يىل بولغان ئاقساقىلىڭلار مەن ھەر ھالدا. مەن ۋەتەننىڭ سۆيگۈسىنى، مۇھەببىتىنى ۋەتەننىڭ قوينىدا ئەمەس، ۋەتەننىڭ سىرتىدا يۈرۈپ، باشقىلارنىڭ ۋەتىنىدە يۈرۈپ، باشقىلار مېنى ئۆز، باشقا ۋەتەنلەر مېنى قوينىغا ئالمىغانلىقىنى كۆرۈپ، مېنىڭ ۋەتىنىم نە دەپ بىر دەرىجە ئۆگىنەلىگەن بولسام، ۋەتەننىڭ مۇھەببىتىنى، سۆيگۈسىنى مۇھاجىرەتتە يۈرۈپ ئۆگەندىم، ئىنىلىرىم. ئەگەر بىر مىللەتنىڭ قايسى مىللەتكە ئائىت بولغانلىقىنى ئۆز تارىخىمنى ئۆگىنىپ، ئوقۇپ، ئۆز مەكتەپلىرىمدە ئوقۇپ ئەمەس، باشقا مىللەتلەرنىڭ مەكتىپىدە ئوقۇپ يۈرۈپ، ئۇ مىللەتلەرنىڭ ئۆز كىتابلىرىدا مىللىتىنى قانچىلىك سۆيگەنلىكىنى ئوقۇپ يۈرۈپ بىر دەرىجە ئۆگەندىم. ئەمما تولۇق ئۆگىنىپ كېتەلمىدىم. تولۇق ئۆگىنىپ كېتەلىگەن بولسام، ۋەتىنىمنىڭ مۇھەببىتىنى، مىللىتىمنىڭ مۇھەببىتىنى تولۇق ئۆگىنىپ كېتەلىگەن بولسام، بەلكى مۇنداق تۇرماتتىم، بەلكى ھازىرغىچە يا ئۆزۈمنى ئوقۇتۇپ بېرەردىم، ياكى ئىنقىلاب قىلىپ ۋەتەنگە كىرىپ كېتەردىم. دېمەك، تولۇق ئۆگىنىپ كېتەلمەپتىمەن. بۇ يەردە سىلەرگە قىلىدىغان تۆت ئېغىز يۈرەك سۆزۈم. باشقا مىللەتلەرنىڭمۇ داھىيلىرى بار، رەھبەرلىرى بار. بۇلار داھىيلار، رەھبەرلەر ئاقساقمۇ، چولاقمۇ، قارىغۇمۇ، ھاراق ئىچەمدۇ، باشقا نەرسە قىلامدۇ، بۇ مىللەتلەر بۇنىڭغا قارىمايدىكەن. بۇ مىللەتلەر مېنىڭ داھىيلىرىم دېگەندىكىن بۇنى بېشىغا تاج قىلىدىكەن. ھەتتا، مەجلىستە بۇ گەپ توغرا ئەمەس، پوقىنى يەيدىكەن. مېنىڭ داھىيلىرىم دەپ. بىزنىڭ ئۇيغۇر مىللىتىدە مەن ئۆزەمدە ۋە مەن تونۇغان ئۇيغۇر مىللىتى ئىچىدە بىر رەھبەرگە، بىر داھىيغا ئېتىقاد قىلغان، ھۆرمەت قىلغان ۋە ئۇنىڭ كەينىدە يۈرگەن ئىنسانلارنى تولۇق كۆرەلمىدىم. سەۋەبىنى بىلمەيمەن. سەۋەبىنى بىلمەيمەن. مانا 61 ياشقا كىرىپتىمەن. دېمەك، كىچىك ۋاقتىمنى ھېسابقا ئالمىساممۇ، ئۆتكەن يېرىم ئەسىردىن بېرى بىزنىڭ ۋەتىنىمىزدە چىققان بىر داھىي، بىر رەھبەر ھازىر مۇشۇ ئارىمىزدا بىز بار، مۇشۇ يەردە. خىزمەت قىلىۋېتىپتۇ، ھارماستىن، تالماستىن، چارچىماستىن، مەن ئاجىز دېمەستىن، دۇنيانىڭ ھەر تەرىپىگە ئۇچۇپ يۈرۈپ، ۋەتىنىمىزنىڭ، خەلقىمىزنىڭ غېمىنى يەۋېتىپتۇ. مېنىڭ ئائىلەم، مېنىڭ مىللىتىم دەۋېتىپتۇ، مېنىڭ ئۆيۈم، مېنىڭ ۋەتىنىم دەۋېتىپتۇ. بۇنىڭ ھەر ھالدا تولۇق قەدرىگە يەتمەيۋاتىپتىمىز. سىلەردىن ئىلتىماسىم ۋە ئۆزىمىز ھەممىمىزدىن ئىلتىماسىم، خىزمەت قىلغان ۋەتەن ئۈچۈن، مىللەت ئۈچۈن، بۇ توغرۇلۇق جېنىنى بەرگەن، پىداكارلىق قىلغان رەھبەرلىرىمىزنى سۆيەيلى. بۇلارغا ئېتىقاد قىلايلى. بۇلارغا ھۆرمەت قىلايلى. كىم بولۇشىدىن قەتئىينەزەر. ۋە بۇلارغا ئىگە بولايلى كى، بۇلاردىن كېيىنمۇ بىزنى دەپ، ۋەتەننى دەپ خىزمەت قىلىدىغان ياشلار يېتىشىپ چىقسۇن. ماڭا بىر نەرسە بولسا، بالا-چاقامغا، ماڭا خەلقىم ئىگە ئىكەن، مەن بۇ شەرەپكە لايىق بولۇش ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ چىقسۇن. مەن شۇ ئىلتىماسنى ھەممىڭلارغا قىلىپ، تۆت ئېغىز يۈرىكىمنىڭ سۆزىنى ئىپادە قىلماقچىمەن. بۇ سۆزلەرگە سەۋەب سېنىڭ پەرھات ئىنىم، ئېسىل ناخشىلىرىڭ. ئەگەر بۇ سۆزلەرنىڭ كىچىككىنە بولسۇن پايدىسى بولىدىغان بولسا، بۇنىڭ ساھىبى ئىنىمىز پەرھات. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. بىر پەدە يەنە. بىر پەدە. بىرسى تىلى سەل چاتاقكەن. چاپان ئالغان دۇكانغا بېرىپ، «چاپان قانچە؟» دېسە، «80 سوم» دەپ. ئۇنىڭ چاتاق ئىكەن-دە بىراز. «ئاكا، بىرنى بېرە» دېسە، «ئاكا، پۇلۇڭنى» دەپ ئىككىسى تازا كېلىشىۋالسا، ماياقتىن بىرسى كېلىپ، «چاپان قانچە؟» دېسە، پىركازچى قوپۇپ، «80 سوم» دەپتۇ تېزلا. «ئاكا، بىرنى» دېسە، «ئاكا، پۇلۇڭنى» دېسە، ما دۇدۇقنىڭكى ئاچچىقى كەتتى. «كۆزۈڭنى ئويۇۋالما. ماڭا دۇدۇقلاپ گەپ قىلسەن. ئانىڭغا تۈز گەپ قىلساڭغۇ تىللىما. مەن تۇغما دۇدۇق. تۈز گەپ قىلىپ ئانى دوراۋاتىمەن» دېگەن. ۋاي، ۋەتەنلەردە بىر خەتەر چۈشەنچە بار-دە، ئاشۇ ھاراق بولمىسا سورۇن قىزىمايدۇ دەيدىغانچۇ، ئاشۇ. ھاراقنى ئىچىپ، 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 قىزىغاندا ئاغزىغا كەلگەنچە جانى قالىدۇ. ئاي، بىز ھاراقنى ئىچىۋېرىپ، ئىچىۋېرىپ، ھاراقنى ئىچىۋەرگەندىن كېيىن ئۆزۈڭ تازىلىقىمۇ ناچارلىشىپ كېتىدىغان گەپ. بېشىنى بىرگە بېسىپ كېتىپتۇ. شۇ دوختۇرغا بارسا، بۇنىڭ داۋاسى يوق. ئۆزۈڭ ھاراق كەيپ كەلسە، بىر بوتۇلكىنى ئەكېلىپ، بېشىڭغا قۇيۇۋەت. دېزىنفېكسىيە قىلىپ ئۆزى يوقاپ كېتىدۇ دېسە، ماقۇل دەپ بىر بوتۇلكا ھاراقنى بېشىغا قۇيۇۋېتىپ مۇنداق ئولتۇرسا، بىر تال بۈركۈت تازا پىرقىراپ، قۇلاقنىڭ تۈۋىگە كېلىپ، «زاكۇسكاڭ بارما؟» دېگۈدەك. سالالمىدىم ئىشەنچلىك قولنى، سېپىپ قويسام سېسىتتى يولنى. سالالمىدىم ئىشەنچلىك قولنى، سېپىپ قويسام سېسىتتى يولنى. ئاينىتتى ھەم ھىدى كۆڭۈلنى، ئىسسىلا بۇلغانغان سۇلا. ئاينىتتى ھەم ھىدى كۆڭۈلنى، ئىسسىلا بۇلغانغان سۇلا. ئىسسىلا بۇلغانغان سۇلا. كەپتىكەن. بۈگۈنكى مەشرەپنى يىغىپ ئېيتقاندا، ناھايىتى ھېلىقى ئىچىمىزدىكى دەردلەرنى چىقىرىش ئۈچۈن بىراز كۆڭۈل ئېچىپ ئولتۇردۇق. بىز ئۇيغۇر خەلقىنىڭ ھاياتى مانا يىغا بىلەن كۈلكە. 30 ئوغۇل، بايىمۇ دەپ ئۆتكەنتۇق. ئاشۇ 7-ئاينىڭ 5-ىدىكى كۆڭۈلسىز ۋەقەدىن كېيىن مەشرەپلىرىمىزمۇ بۇرۇنقى كۈلكە چاقچاقنىڭ ئورنىغا نەزىر چىراغ، قۇرئان تىلاۋەتلەر ناھايىتى بىر قايغۇلۇق ئۆتكۈزۈپ كەلگەنتۇق. بۈگۈنكى مەشرەپنىڭ نۆۋىتى دولقۇن ئەيسا.